صباح الخير عليكم، ان شاء الله تكونوا بخير. نهار جديد، فيديو جديدة. ان شاء الله برك ما طولتش عليكم. Alors كيما راكم تشوفوا راني بديت الروتين ديالي، حبيت نخرج ورايحه نديكم معايا يا حبابي، رايحة نديكم معايا لبلاصه شابه ما كاش اللي ما يحبهاش، الطبيعة. رايحة ندي ولادي للطبيعة، منها يلعبوا ومنها يتفاجئوا على رواحتهم، ورايحه نديكم bien sûr معايا. كيما راكم تشوفوا راني ندير les préparatifs ديالي. واش رايحة ندي الغدا؟ رايحة ناخذ الغدا معانا لتما باش ناكلوه، ومن بعد يلعبوا ونستعفاو هكذا شوية ونرجعوا للبيت. بقاو معنا. بصح قبل ما نبداو في الروتين ديالنا ما تنسوناش ب le pouce وال partage مع كاع اللي تعرفوهم يا حبابي، واللي زاد العائلة ديالنا نقول له مرحبا والف مرحبا. تفضل دير الاشتراك وما تنساش la cloche يا حبابي. أزول فلاون ان شاء الله سنوندس امر بو حساقي وسيغاوني la vidéo تجديد اس جديد ان شاء الله كان وندعجب واتيلي دي الخاطر بوينو كحمل la nature ساقا كناوي غير الخلا انو حنفغ الخلا اذاوي غراوي وذاوي غي مشلي نقيم شي طوح دينا ذ العفن كسنا كل خيق من بعد دنوغالنا ساكناوي غيدي. بصح وقبل كتوالي مقلي في ديار كلين تهكيا ذا الشناوي دي مشلي اخما les sandwichs كان كخفوفي وداوي غثيا نقيم ونروح نسهل. بصح يتتو ثلاث le pouce سايلين دساون ال partage لوين تسنا ما كنا تيمغورت واش فلتاقينا تاثقو تحرك ان شاء الله تحرك سلالي ذا ربي ان شاء الله ينو تدوك امينه هاشو ثقو ما مديني مش طحن امينه. Et voilà هكا توالي مقليات هكايا قيمو ثيدنا ان شاء الله كان وندعجب وتزابي وين كحمل la nature منكني ادالين تكتب لنا commentaire ويذ يلاني la région ادالين واد كتبنا دينين coucou وادينين اندن لا. Et voilà يسمع قيمو ثيدنا تواليم ان شاء الله كان وندعجب. Voilà يا حبابي بقاو معنا، رايحة نخليكم مع الموسيقى اللي رايحة تشوقكم من بعد نتلاقاو. الله هلا خلا يا ليل يا لالا هوب الون نون هالي بس يا روح ها. وهنايا يا حبابي مشينا هنايا الطريق كيفاش نقولوا للحقول ديالنا. رايحة نوريكم الطبيعة اللي رايحة فيها. كيما راكم تشوفوا اديت ولادي وجاية معايا اختي ورايحين للحقل. شوفوا برك الطبيعة والريحه ما شاء الله، نسمه الهواء ما نقولكمش الله الله. رايحين نبروفيتيو قبل ما تجي الشتا. كيما راكم تشوفوا المطر ما صبتش والزيتون مسكين راهو تكمش ولا عجوز، ما كاش الماء يا حبابي. ان شاء الله يبعث ربي المطر وتتحيا كاع وتولي الخضوريه للحقول ديالنا. Voilà. هكا تولي متى يسمع قلان ديماري نروح صرنو دو سيق الجان انا يسمع قلا غنلحو. À pied كثوالين باش كنض في الهوا. الله الله، ما نقولكمش شفتي تقرغرا يستما كتوالين في السنة كين تبروفيتي يكون فاكا وقبل ما تجي فور ان شاء الله كان دي عليه، خاطر sincèrement ودي سعنا كوزمور ثنا يخمشر كلني تلمو ولا شمان. Et voilà، هاد تهدرت النار en face سكنون الناس قلي وين يلان سي تدرت قد يسفاني ماني سي les commentaires وكذ les pouces مولا شغيلي في غا نخدم مع les pouces. ها ساكي بغي غتالي هذا اللي انت les pouces كي مولا شغيلي فتحت درت النار هاته تلخلنا. Et voilà، اكون جاي توالي من الطبيعة وتلميذنا. Sincèrement ايستما داك نبوض نسد طابيني خاطر نبا طابي خاصو الزيارة mais نبوي sincèrement نبوي داك نقيم à l'aise داك نبوض كنسرس داك القوت كتوالي نبوي سكسو ستاهيا، نبوي سكسو ستاهيا انا في فلفل انتي قرحانين ماني غاون تشيغ ديك ست ندمغ موت كي تعبط وندمغ كي تيتشان parce que قرح الميدايون. و توالم نخدم les sandwichs ني نبوي زمور نبوي الياغورت parce que كنت زرا تفغايا كي نفاغ شغل on dirait que البحر ما تروح دار البحر ولا ما تروح ما كاين كفريد ومن بعد تلازات كيف كيف كني ما توض الخلا تحمل ما تشي وكني تقارن. Voilà، وهنايا يا حباباتي غير كيما وصلنا على خاطر ديت معايا tapis بصح ما راهوش ثقيل خفيف، قلت رايحه ندي تاويل معايا يا حبابي ال tapis ونقعدو. ودينا الكسكس بالخرشوف كيما راكم تشوفوا، ودينا الفلفل الحار ما نقول لكم شحال تاع الصح ندمت اللي كليتوها sincèrement. وهنايا كيما راكم تشوفوا غير كيما اكله راه وليدي hyperactif ما نقولكمش يا بابا شتو كي طاح وقعد يضحك. Voilà، بقاو معايا رايحة نخليكم باش تشوفوا. وهنايا قعدت نوريكم هذا الجار ديالنا، ما نقولكمش يخدم الفلاحة تاع الصح، نقى كاع الحالة. شوفوا الزيتون ديالو راهو الله يبارك 5 وخموس، قولوا كاع الله يبارك. راهي الله الله منقي الحالة. وكيما راكو تشوفوا شعل النار باش كاع الفراس اللي دارهم يحرقهم. Voilà يا حبابي، النقا محلى النقا لو كان يبقى هكذا شوية رايحة ينبت هكذا يا بابا، غير طيح شتا وتشوفوا كاع الحشيش ناض. هاوليك الله يبارك ما شاء الله 5 وخموس. كني كنتيني عايس ما وقيد الجار الناع sincèrement يتنقي الله الله ذا قلتي زمريني يطف يتلقى ضيثتي فرسيت كلينيا ما شاء الله فلاس كتوالي مذاقي الراوي واعيان استعفان mais خطي يستعفى شي طوح يكريرو. Par contre اللي ثقيم تستعفان تاع الصح تاعيا تلعب شي طوح تاعيا. هذا هاته la journée ان شاء الله كانت عجبوني. دو. في هذه الخطرة كويذ يحمل la nature على فيديو نظامي تتوثرس les commentaires لوك le pouce يا لين. هذه هي la vidéo ديالنا يا حبابي، ان شاء الله تعجبكم. حتى فيديو واحد اخرى ان شاء الله. ما تنسوناش ب le pouce وال partage مع كاع اللي تعرفوهم. الى اللقاء حتى فيديو واحد اخرى ان شاء الله.